پاڳل بݨایا ہوئے، در در رلایا ہوئے، کیتے دے۔ السلام علیکم سنگت، ساری سنگت دا نیاز مند زاہد مستوئی، زندگی دی خیر ہووے سنگت، وسدے رہو، آباد رہو، شالا جڳ تے جیوو۔ واہ سئیں واہ۔ ساݙا پیارا دوست اعجاز راول ساݙے نال موجود ہے۔ انہاں ٻہوں پیارا گانا جیڑھا ٹک ٹاک تے ہٹ تھیندا پئے، چھوٹیاں لا دے یار آہدے، چھوٹیاں لا دی یاری آئی۔ اے بھائی جان اوچ شریف دے رہائش گاہ ہن، اساں وی اوچ شریف دے رہائش گاہ ہیں اور ہکے تل دے ہیں، ساݙے بھائی ہن، ٻہوں اچھے پیار کرݨ والے لوگ ہن۔ اور جتنے وی دوستیں کوں کہیں کوں کہیں انہیں the number چاہیدا ہووے، اعجاز بھائی the number, Ijaz بھائی ݙسا ݙیسو۔ 0300 427073۔ کوئی شادی دا پروگرام ہوندے، کجھ شے دا وی، تاں اعجاز بھائی نال رابطہ کریسو، انشاءاللہ ضرور پہنچسوں۔ تے ݙوجھی ڳالھ اے کہ ساݙی ویڈیو کوں تساں پورا ݙیکھݨے، اساں تہاکوں گانا سݨویسوں، اے تاں کائنی وی ادھ اچ ویسوں پئے۔ اعجاز بھائی میں مہربانی۔ پاڳل بݨایا ہوئے، در در رلایا ہوئے، کیتے دے تے اعتبار او، رووݨ نی ݙیندا او یار او، یار او، رووݨ نی ݙیندا او یار او۔ خیر ہووے، خیر ہووے۔ چھوٹے لا دے یار ہاسے، چھوٹے لا دی یاری ہے۔ آہا، خیر ہووے۔ چھوٹے لا دے یار ہاسے، چھوٹے لا دی یاری ہے۔ پتہ نہ ڈھولے دی سنگت بازاری ہے۔ کیکوں ݙیواں حال لوکو، سݨدا نی ڳالھ لوکو۔ کلہا چھوڑی ویندے اروار او، رووݨ نی ݙیندا او یار او، یار او، رووݨ نی ݙیندا او یار او۔ جند جیویں، جند جیویں سردار۔ قسماں ہن توڑ دیاں چاتیاں دربار تے۔ توجہ، توجہ۔ قسماں ہن توڑ دیاں چاتیاں دربار تے۔ شک پوندے کہیں کیتے تعویذ میݙے یار تے۔ لڳے ارمان دلوں، جانی اڄ کل ملوں۔ کن تے ڳیا ہے دھاڑ او، رووݨ نی ݙیندا او یار او، یار او، رووݨ نی ݙیندا او یار او۔ ماشاءاللہ، ݙٹھے وے تساں، ٻہوں پیاری آواز، ہک محنت ہوندی ہے اور اے اعجاز بھائی دی محنت ٻہوں پراݨی محنت ہے، ٻہوں پراݨی محنت ہے۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے اور اللہ پاک انہیں کوں کامیاب کرے۔ آمین۔ جیڑھے مشن تے ہن۔ تے باقی تساں بھراویں کوں آکھساں کہ سپورٹ کیتے کرو۔ ݙیکھو اساں ہک چیز تے ورک محنت کریندے پئے ہوندوں تاں اساں او تہاݙے اتے چھوڑیندوں کہ تساں بھائی لوگ، تساں محبتاں ونڈݨ والے جوان ساکوں سپورٹ کرینو، ساݙے چیزیں کوں پسند کرینو تاں ساکوں مزید خوشی تھیندی ہے کہ اساں اچھیاں اچھیاں چیزاں بݨا تے تہاکوں ٻیاں پیش کروں۔ تاں ایں ولاگ دا اینڈ کریندے پئے ہیں۔ کمال محبتاں، اعجاز راول صاحب the number ہیں ولاگ اچ ہے۔ کہیں دوستیں بھراویں کوں چاہیدا ہے، کتھائیں کر کوئی مسئلہ ایونٹ ہوندے، کہیں دا کوئی خوشی ہوندی ہے، تاں اساں ضرور انشاءاللہ موجود ہوسوں۔